نه بس جر فوٽو ڪڍايو سو لعنت ڪيائون. پاڻ اخبار اسان جي چوٿون ڏينهن آ ڪالوني سان ظلم لڳو پيو آ چار ڏينهن ٿي ويا آهن ساندهه اسان جي هن ڪالوني ۾ پاڻي لڳو پيو آ نه مسجد ريڙها بند نه دڪان بند ڪاروبار نه مسجد ۾ ماڻهو وڃي سگهي نه مسجد مان اچي سگهي ٻار طالب جيڪي آهن اهي به نٿي پڙهي نٿا پڙهي سگهن گهرن ۾ چوٿون ڏينهن آ منهنجي گهر ۾ چوٿون ڏينهن آ پاڻي لڳو پيو آ مان ڊيلي پاڻي ڪڍي ڪڍي بيزار ٿيو آهيان انتظاميا نااهل ٿي وئي آ جي اگر چئي ته نااهل ٿي وئي آ ته پنهنجو ڪم پاڻ ڇڏي ڏي ته اسان جي حوالي ڪري ته اسان پنهنجو ڪم پاڻ ڪري سگهون ٿا. باقي چوٿون ڏينهن آ نه ڪو انتظاميا ظاهر ٿي آ نه ڪو چڱو شهر جو ڪو ماڻهو ٿيو آ. هي پاڻي اسان جو ناهي سڄي شهر جو آ. اسان مري ڪي 20 سال 20 سال ٿيا آهن ان انجام تي گذرون ٿا پيا پوء ڪوئي ظاهر نه ٿيو آ. خدا را اسان جي اپيل آ ته اسان مان هن مصيبت مان اسان جي جان ڇڏائي وڃي. ٻي ڪائي اسان کي ضرورت ناهي. اسان نه جهيڙا ڪرڻ جهڙا ماڻهو آهيون نه اسان ڪنهن کي جهيڙا ڪيا آهن. خدا را اسان جو هن مان جان ڇڏائي وڃي. 20 سال ٿيا آهن اسان آزار ۾ پيا آهيون 20 سال. ڪوئي به جيڪو به اسان کان کٽي ٿو وڃي اسان کي تحفي ۾ نفرت ٿو ڏئي وڃي. خدا را اسان جي اسان جي جان ڇڏائي وڃي. گهر اسان جا ڪرن ٿا. هلي توهان ڏسو اچي انتظاميا کي ڏيکاري ڏيکاري بيزار ٿي ويا آهيون اسان جا گهر ٿا ڪرن گهرن ۾ پاڻي بيٺو آهي. مسجد ۾ ماڻهو داخل ناهي، مسجد پنجون چوٿون ڏينهن آ بند لڳي پئي آ، نمازي ماڻهو نماز نٿا ڪن، ٽيپو ٽيپو پاڻي جو پاڻي لڳو پيو آ، توهان ڏسو هلي توهان انتظاميا سان ناانصافي ٽائون ڪاميٽي آفيسر ڪهيڏي مهل ته چوٿون ڏينهن لڙي نه آيو آ، اهو معتبر پنهنجو وري ٽائون ڪاميٽي آفيسر مان اتان آرڊر ٿو هلائي. ڇو هن جي پيء جو علائقو آ ڇا؟ اسان کي ايڏو ذليل ڪيو ويو آ جو ڪو اندازي کان وڌيڪ. سوئيپر ويچارا چوٿون ڏينهن لٿا پيا آهن، انتظاميه ٽائون آفيسر ڪوئي هتي لڙي نه آيو آ ته ڄڻ ڪو هن کي ڪو اسان پاڻي ۾ چوٿون ڏينهن پيا آهيون گندي پاڻي ۾ اسان کي بيمار ڏسو جي اسان انسان نه آهيون سڄي رات اسان کي مڇر. ٽي ڪلاڪ بند آ. اهل اسان جو مالي آ نا اهل اسان جو مالي آ هن منهنجي چمن جو ڇا ٿيندو بد ذوق جي هٿ ۾ باغ رهيو بد ذوق جي هٿ ۾. باغ رهيو معصوم وڻن جو ڇا ٿيندو نا اهل اسان جو مالي آ. عام آزاديء جي سين هنئي مون لاٿا طوق غلام.